الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. اللہ رب العزت کرا من دعا لوٹاں، اللہ رب العزت مئے شمئے سجیں عبادات اللہ رب العزت قبول بکاں و مارا مزید توفیق بداں۔ و یک اللہ رب العزت فضل و کرمی مئے سرائیں عزیزاں کہ مبارکیں لوگا اللہ رب العزت و اے مبارکیں وہدا ما وتی مادری زبانا اللہ رب العزت آیاتانی، رسول صلی اللہ علیہ وسلم حدیثانی بابتا ما گپ کنیں۔ و جزائے خیر بداں مئے شیخا، شیخ بلال یوسفا کہ اے مبارکیں دیوانان کنگے، جوڑ کنگے، دلبڈیا مارا داں و مئے گوما ہر وہدا اوشتاتا۔ و اللہ جزائے خیر بداں ادارۃ الاوقاف السنیہ کہ اللہ رب العزت لوگانی، مسجدانی مستریں مئے مبارکیں ملک تہا و مارا اے چیزے تصریح دنتیں، اجازت دنتیں کہ ما دینی واز و نصیحت وتی مادری زبانا بکنیں۔ اللہ رب العزت اے نعمتا مئے سرا مدیم بکاں۔ من عزیزاں، اللہ رب العزت فرمائتا قرآن توکا سورت آل عمران آخرا کہ إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب۔ زمین و آسمان جوڑ کنگا و روچ و شپانی بدل بیگا، اے چیزاں توکا یک نشانی، یک عبرتے استیں۔ کئی واسطہ؟ لأولي الألباب۔ أولي الألباب کئے؟ عقل مندانی، دانایانی واسطہ۔ دانا کئے؟ الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم۔ دانا ہمشاں کہ اللہ رب العزت ذکرا ہرچ وڑا باں، اللہ رب العزت ذکرا کناں۔ نندگا حالتا یا وپسگا حالتا یا اوشتگا حالتا، ہرچ وڑا اللہ رب العزت ذکرا کناں۔ بزاں دانایاں روچ و ماہ ندارنتیں کہ یر ماہی اللہ رب العزت ذکرا کناں، دومی ماہ نہ کناں، یر روچی اللہ رب العزت ذکرا کناں، یا دومی روچا نہ کننتیں۔ ہر وہدا آ ذکر تہا آیاں۔ انی عزیزاں، ما شوال چچمی روچا رستگیں؟ ہاں؟ 11می۔ شیخ سہیم برزا چار کن۔ 11می روچا رستگیں ما شوالے۔ ما چچو قرآن جز وانتا؟ ما چچو شپا 11 رکعت یا 20 رکعت یا 30 رکعت قیام اللیل ما وانتا؟ اے 11 شپاں ما چچو وانتا؟ اے 11 شپاں یا 11 روچاں ما چچو روچا ما روچگ داشتا؟ ہر یکی وتارا وت جست بکاں، وتارا وت جواب بداں۔ مبارکی ماہ رمضان گوست شو یا مہمانیا، بلے رمضان مستریں مقصد، مستریں مطلب کہ ای رمضان، ای ماہ روچگی مئے سرا فرض کنگ بیتا، لعلکم تتقون، تاکہ شما پرہیزگار ببے۔ ای مقصد پکا بی مئے تہا اگاں انا، ما وتارا جست بکنیں۔ چمیکہ تقوی کسانیں چیزے نہ ایں، پرہیزگاری کسانیں چیزے نہ ایں۔ اگر رمضان حق ما شری سرا داتا، گڑا ای چیز تقوی پرہیزگاری مئے تہا بیتا۔ اگاں اشی حق ما نداتا، گڑا ای نتیجہ، ای فائدہ رمضان چی مارا نرستا عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمانتا کہ من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یکی ایمان بی کہ رمضان روچگی مئے سرا فرض ایں و ای دلا بیت کہ اللہ رب العزت اسی اجر مزہ منا دنتیں، ای سجیں گناہ معاف باں۔ من صام رمضان ایمانا واحتسابا، ہر یکی رمضان روچگی ہوں داری و ہر یکی رمضان قیام ہوں وانی، اے سجیں گناہ معاف باں، اگاں ہمے دوئیں شرط بباں کہ ما ذکر کتاں۔ گڑا مئے حیالا مئے سجیں گناہ معاف بیتگاں؟ اگہ اناں؟ رسول صلی اللہ علیہ وسلم آمین کتا، جبریل بددعائی کتا کہ من ادرک رمضان ولم یغفر له فابعده الله، کہ ہر یکے رمضان ہست و سلامت بی و اللہ رب العزت ای سجیں گناہ معاف نہ کتا، اللہ رب العزت ای دیر کنا۔ بزاں وتی رحمتا چے، وتی جنتا چے۔ کیا آمین کتا؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ گڑا عزیزاں، مئے گناہ سجیں معاف بیتگاں؟ اگاں اناں، مئے بددعائی توکا شامل ایں۔ اللہ رب العزت ءِ حساب کنگا پیسر، جست کنگا پیسر، ما وتارا جست بکنیں۔ حاسبوا انفسکم قبل ان تحاسبوا۔ عزیزاں، اگاں ما نیک بیتگیں، صالح بیتگیں و رمضان حق ما زانتا، گڑا مئے دلا یک چیزے بہ بی کہ اے چیز قبول بیتگاں، اگاں اناں۔ مئے سیئیں روچگ، سیئیں روچ روچگ و سیئیں روچا ما قیام وانتا و ہمینچو ختمات، ہمینچو چکرا ما قرآن وانتا، اے قبول بیتگاں اگاں اناں؟ پرچا؟ چمی کہ اللہ رب العزت فرمائی، انما یتقبل اللہ من المتقین۔ مگو مقصد چی روچگی دارگے کہ ما پرہیزگار ببیں۔ اللہ رب العزت گوشی صرف بس اشکیں پرہیزگاراں چی ما آیانی اعمال ما قبول کنیں۔ گڑا ما پرہیزگار بیتگیں اگاں نہ اے روچگاں چے، اے اعمالاں چے؟ گڑا اے اعمال قبول بیتگاں؟ اگاں اے اعمال قبول بیتگاں، گڑا ما باذن اللہ، اللہ رب العزت حکما چے ما پرہیزگار بیتگیں۔ بلے اللہ رب العزت یک رحمتے مئے سرا ہیں، ہم ما نزانیں کہ اے اعمال قبول بیتگاں اگاں اناں۔ بلے آیاں لہتے نشانی ہا۔ کم رندا انشاءاللہ ما اے نشانی ذکر کنیں۔ امام عبدالعزیز بن ابی الرواد ای سلف صالحا چی بیتا۔ امام سفیان ثوری وہدا بیتا۔ گوشتی کہ ادرکتهم یجتهدون فی العمل الصالح فاذا فعلوه وقع علیهم ایقبل منهم ام لا۔ گوشی ما دیتگاں کوہنیں بزاں سلف و صحابہ کہ آیاں نیکیں کار کتا، نیکیں کار کنگا رند آیانی دلا چی بیتا؟ ایقبل منهم ام لا؟ آیاں چی اے چیز اللہ رب العزت قبول کتگاں اگاں انا؟ لہتے سلفا گوشتگ، یا لیت شعری من هذا المقبول فنهنیه ومن المحروم فنعزیه۔ شی کاش کہ منی گپا گوش بدارنتیں، ما بزانتیں کہ کئی اعمال قبول بیتگاں، آئیا ما مبارکیں گپا دییں، مبارکی دییں ما۔ و کجام محروم بیتا، آئی اعمال قبول نہ بیتگاں، نیکیاں چہ رمضانا دیر بیتا، گڑا آئیا ما تعزیہ دییں۔ کہ اے مبارکیں موسم گوستا، آئیا ہچ چیزا آ شریدار نہ بیتا۔ گڑا ما چطور زانیں عزیزاں کہ مئے اعمال قبول بیتگاں؟ عربی توکا قاعدہ اصلا الحسنة تتبع اختها، نیکی وتی گہارا کاریت گوں۔ ہمے اعمال تو کتگاں رمضانا، تو ہمے اعمالانی سرا ئے۔ تو پیسرا ہر شپا 11 رکعت ونتا، یا رکعت وتر بوان وپسگا پیسر۔ رسول صلی اللہ علیہ وسلم صحابی فرمائتا کہ ترا ہمے ترس بی کہ تو فجر نمازا واب بیتے، فاوتر بواحدہ، یک رکعت وتر بوان۔ قبول بی یک رکعت بیتے وتر، نبی؟ ہاں؟ بیتے یک رکعتے۔ ہر روچ تو یک جزے وانتا، تو یک تاکے بوان۔ بلے ہمے اعمالانی سرا بی بی۔ تو ہر روچ روچگ بیتگے، سجیں ماہا سے روچ روچگ بی۔ صم من الشهر ثلاث۔ اے چیز تو کتاں، گڑا تو ہمے اعمالانی سرا ہے۔ عزیزاں، مؤمن اللہ رب العزت عبادت توکاں تاں آئی ملاقات بکاں۔ و قیام اللیل مؤمن الم ندنت۔ مؤمن صفات چی اللہ رب العزت ذکر کتگاں، وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا۔ اللہ رب العزت بندہ آ زمین سرا رونت، اشانی صفاتاں چی، اشانی وڑاں چی لہتے چیاں؟ والذين يبيتون لربهم سجدا وقياما۔ سجیں شپا آ تہجد واننت۔ سجیں شپ مطلب نہیں کہ عشاء رند تا فجر ما تہجد بوانی، انا۔ یہ انچو کہ من گو، یہ رکعتی بوان، 10 آیات بوان، تو غافلاں چہ لکگ نبے۔ قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، چچو بیتاں؟ 11 آیات بیتاں۔ تو غافلاں چہ لکگ نبے۔ تو بزاں قیام اللیل وانت۔ یہ اللہ رب العزت فضل عزیز میں سرائیں۔ واعبد ربك حتى يأتيك اليقين۔ اللہ رب العزت عبادت بکن تا ترا یقین کے۔ یقین چیئے؟ موت۔ موت اتک، موت رند دگہ عبادت نیستیں۔ رندا گڑا حساب و کتاب روچیں و جزاء روچیں۔ بلے یہ عبادت چی لوٹی؟ یک صبر لوٹی۔ فاعبده واصطبر لعبادته۔ یہ نفس انسان دنیا طرف باز رو۔ ہما مردم کامیات بی کہ آ اے نفسا داشت کن۔ دنیاداریاں ہوں زان، وتی آخرت حقا ہم زان۔ و اعط كل ذي حق حقه، ہر چیز وتی حقا بدے۔ وتی چکا حقا بدے، وتی جنا حقا بدے، وتی ماتا حقا بدے، وتی پتا حقا بدے، وتی دنیایا حقا بدے۔ وتی آخرت ہم حقا بدے۔ چمیکہ ترا روگی ہمودا۔ ہما چیز تو حقا ندیے، ای ضرورتی ٹیما گڑا آ وتی حقا تر ندنتے۔ و صبر کنگ عبادت سرا یک بلائیں چیزے۔ و صبر اجر ہمشی اللہ رب العزت فرمائتا کہ انما يوفى الصابرون اجرهم بغير حساب۔ بے حساب اتر وتی اجر رسی اگا تو صبر کو۔ رمضان عزیزاں، رمضان رند مئے واسطہ مستحب ایں کہ ما روچگ بداریں شوال ششیں روچاں۔ من صام رمضان ثم اتبعه ستا من شوال فكأنما صام الدهر كله۔ تو اگر رمضان 30 روچ روچگ بیتے، اشیا چہ رند شوال شش روچ روچگ بیتے، تو بزاں سجیں سال روچگ بیتے۔ چونکہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتے، الحسنة بعشر امثالها، یک نیکی 10 نیکی وڑا۔ رمضان 30 روچاں 300 بیتاں و ششیں روچ 60 بیتاں، 360 روچ سال تو روچگ بیتے۔ و ادا دگہ یک مسئلہ ہم عزیزاں کہتے ہیں، زیادہ جنینان واسطہ ہیں کہ یکی رمضان بدل پہ گڑا چی بکن، ششیں روچاں روچگ بداری یا کہ بری بدلاں پیش بداری؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من صام رمضان، ہر یکی رمضان روچگ بی، یکی بدل پہ آ بزاں رمضان روچگ نہ بیتا۔ گڑا یک برے بدلاں بداری، رندا ششیں روچاں بداری۔ اگاں یک جنینی بدل بازاں، باز روچاں، اوشی مثلا ایشاں سجین اگاں بداریں، گڑا شوال کٹی۔ گڑا شوال اجر من نہ ملی۔ و رمضان بدلاں تا ما دیم شعبان داشت کنیں۔ گڑا اے حالتا آ یبر شوال ششیں روچا بداری، رندا گڑا بدلاں بداری۔ بلے مسلمان ہمینچو کوشش بکن کہ ہمینچو جلدی وتی بدلاں داشت کن بکنتے۔ اے چمیکاں یک وامے ای سرایاں۔ اے لہتے مسائل تاں عزیزاں، و اللہ رب العزت ہما مردم کامیات مردمے کہ آ جہنما چہ دیر بی، جنتا داخل بی۔ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں فرمائی، اذا اراد اللہ بعبد خیرا استعمله۔ اگر اللہ رب العزت یک بندے واسطہ نیکی لوٹی، ای استعمال کن۔ چطور استعمال کنتے؟ کارمرز کن۔ چطور؟ رسول صلی اللہ علیہ وسلم یہ گپ گوشتا، صحابیاں جست کتا، وکیف یستعمله؟ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، یوفقه لعمل صالح ثم یقبضه علیه۔ ای توفیق دا کہ آ نیکیں کارے کن، او ای سایہ گی ہمیں نیکیں کار سرا۔ ما زانیں عزیزاں کدی ما دنیا یلہ دیں؟ نہ زانیں ما کدی دنیا یلہ دیں۔ گڑا ہر وہدا ما اللہ رب العزت کرا دعا لوٹیں کہ ما نیکیں کار سرا ببیں۔ رسول صلی اللہ علیہ وسلم جنتی بیتا، آئی سجیں گناہ معاف بیتگاں، آئی سلام ترینتا، ہر نماز رند، استغفار رند، گوشتی، اللهم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک۔ کہ اے اللہ رب العزت منا مدد بکن، وتی ذکر ء، وتی شکر ء، وتی پختیں عبادت کنگے۔ و کس تکبر مکن وتی اعمالان سرا۔ ما انچو چکرا قرآن رمضان ختم کتا، ما انچو روچ روچک داشتم، یک روچے ہوں دپ پچ نہ بیتگاں، پلان روچا ما بیمار بیتگاں، ما دپ پچ نہ بیتگاں۔ انچو صدقہ ما داتا، انچو روچگیں مردم ما دبوچ داتا۔ لہتے فرشتہ عزیزاں، تاں زمین و آسمان جوڑ بیتگاں، تاں قیامت روچا آ سجود حالتایاں۔ اگر قیامت اعلان بی، آ پاد کایاں سجودا چے، تاں سجیں دنیا وہدا سجود حالتایاں۔ آ پاد کاینتے، چے گوشاں؟ اللہ رب العزت، سبحانک ما عبدناک حق عبادتک۔ پاکیں تئی ذات، ہمے وڑا تئی عبادت بہ بی، ما تئی عبادت نہ کتا۔ انچو کہ دنیا جوڑ بیتا تاں قیامت روچا سجود حالتا بیتگاں۔ گڑا ما وتی اعمالاں چے بوشیں عزیزاں؟ اے کمزوریں ضعیفیں مردم چے بوشی انسان؟ آ بوشی کہ ہو ما کتا، ما عبادت کتا۔ یکے اگاں 70، 80 سال زندگ بہ بی، آ وتی عبادت وہدا بکشی کہ چچو وہدا ما اللہ رب العزت عبادت کتا، آ بلکیں یک سالی ہوں کم کاینت۔ اللہ رب العزت کرا من دعا لوٹاں، اللہ رب العزت مارا، شمارا، سجیں مسلماناں وتی عبادت توفیق بداں و مارا شمارا اللہ رب العزت مدام عبادت تہا بکاں۔ وتی امانتا مزیری، تاں ما ہمے عبادت سرائیں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.